واهه جو ڪتو يار واهه جو شڪار ڪندو، واهه جو رڇ سان ملهه ڪندو وڙهندو. تنهن ڪري ماڻهو موڪليائين، پاڻ به آيو، سائين اسان کي ڪتو ڏي، سائين ڪتو ئي ڏي، مان ڪاهي وڃانس، مکڻ کڻايانس، ماکيون کڻايانس، کاڄا کڻايانس، کارايانس. ماڻهو بک مرون ٿا اسان ڪڙمي ماڻهو. وڏيرن جا ڪتا به ويٺا ٿا مکڻ کائن. واهه جو انصاف آ، واهه جو عدل آ. پوء سائين ڪتو جو گهر جو هجيو، پنهنجو جو گهر جو هجيو يا مال جو هجيو، سائين امام دين سائين روئن پيا. روئن جو پيا ته مون کي ڏک پيو ٿئي ته ڀلا ڪتو هتي اسان پاليو آ، ننڍي لاء مون تي وڏو ٿيو آ، وڏيرو کئي ٿو وڃي. پاڻ فرمايو هن وڏيري کي ته ابا تون ڪاهي وڃ، ڪاهي وڃ، ڪاهي وڃ، ابا ڪاهي وڃ، ڪتو توکي کائي. سائين امام دين سائين روئي پيو، سائين ٺولا شريف وارا. پوء پير سائين پيا فرمائنس، ابا ڇو ٿو روئين؟ ڪتو ڪتي ڏي ٿو وڃي.